الرحمن الرحیم۔ آج بڑی خوشی کی بات ہے کہ نوشکی جیسے علاقے میں کہ جہاں ہر طرف نارکوٹکس اور جنگ و جدل کا دور تھا، چند اچھے لوگوں کی وجہ سے آج ہمارے گراؤنڈ آباد ہیں اور کسی بھی ملک میں، کسی بھی معاشرے میں، کسی بھی علاقے میں وہ قوم ترقی کر سکتا ہے جب اس کے گراؤنڈ آباد ہوں۔ اس وقت پورے اس فٹسال ٹورنامنٹ میں 80 سے زائد ٹیموں نے حصہ لیا اور میں روز آتا رہا، ان کو دیکھتا رہا اور ان کی حوصلہ افزائی کرتا رہا۔ بڑی خوشی کی بات ہے، مجھے خوشی ہو رہی ہے کہ ایک دن ایسا بھی آئے گا، انشاءاللہ نوشکی کراچی کا جو ہے نا، تقریباً وہی میدان بنے گا کہ جو اس وقت لیاری کا میدان ہے۔ بہت بہت شکریہ۔ دا فٹسال گراؤنڈ ہمے وخت آن انڈر ورکنگ it اسکہ، تو ہرا وخت آن ای چارج ہرفیٹک نوشکی نا ڈسٹرکٹ اسپورٹس آفیسر نا، تو ای ڈپٹی کمشنر نوشکی نا اور خاص کر بابو میر محمد رحیم مینگل ایم پی اے نا شکر گزار it. Deputy commissioner نا تعاون اٹ اور کنا تعاون اٹ ای دادے دا ٹورنامنٹ نا انعقاد ءِ کریٹ اور ڈی ایف اے نا عہدیدار آتا اور خاص کر اخس کہ the team دادے 80 ٹیم نا لگ بھگ دادے پارٹیسپیٹ کریر۔ دا مچ آتا ای شکر گزار اٹ کہ اسہ بہترین ٹورنامنٹ سے انعقاد مس اور بہترین طریقہ ٹی دانا اختتام مسک۔ اور انشاءاللہ ای کوشش کیوہ اگر ای ایز اے اسپورٹس آفیسر دا نوشکے ٹی مسٹ، انشاءاللہ بروکا وخت اٹی ای آل بلوچستان ٹورنامنٹس ہم انعقاد انشاءاللہ کیوہ۔ اور کوشش ہندادے کنا کہ ای تینا نوجوان آتے دا کھیل اٹی مصروف۔ نوشکی ہرا کہ علم و ادب اور خصوصاً اسپورٹس حوالہ ٹی اسہ تاریخی و سرزمین اس مسنے۔ دا ہرا کہ دا اینخو رمضان شریف ٹی ڈپٹی کمشنر، ایم پی اے صاحب اور اسپورٹس آفیسر صادق مینگل صاحب نا زیر اہتمام ہرا کہ فٹسال ٹورنامنٹ ہرا کہ ننا علاقہ نا خاطران اسہ پوسکنو گیمس اس، لیکن the game نا حوالہ آن ننا صد آتا نہ بلکہ ہزار آ ورنا تے انتہائی شوق پیدا مس۔ فٹسال نا دا ٹورنامنٹ نا وجہ غان کنے دا یقین ءِ کہ بروکا وخت ءِ ننا پلیئر آک، خصوصاً نوشکے نا پلیئر آک فٹسال اور فٹبال نا میدان ٹی بھاز تاریخی و پن پیدا کرور، ہراکہ اوکان مالو پیدا کرینو۔ اور دا حوالہ اٹ کنا انتظامیہ غان خواست ءِ کہ دا کامیاب انگا ٹورنامنٹ آن پد فٹسال نا کامیابی نا خاطران داڑے تمام ہرا کہ بنیادی سہولت آک اریر، اوفتے حل کننگے اور دا کامیاب انگا ٹورنامنٹ اکن نوشکی نا مخلوق اور تمام ذمہ دار آتے کنا نیمہ غان۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست اینو ننے بھاز خوشی مسک کہ دا شہید حمید اللہ جان اور بابو شہید بابو نوروز جان نا ٹورنامنٹ ءِ اور داٹی بھاز کامیاب مس اور ننا نوشکے نا اینو نا دا ٹورنامنٹ آک متنو، داٹی ہمیشہ ٹورنامنٹ آک مسنو اور دا ٹورنامنٹ اور ننا نوشکے نا مخلوق بھاز محبت اسپورٹس آتو، اسپورٹس کھلاڑی تون اور تینا اخس کہ دا ایلو فسٹال ایلو کریرک اور نن شکریہ ادا کیوہ ایم پی اے بابو محمد رحیم مینگل صاحب نا اور ڈپٹی کمشنر عبدالرزاق ساسولی صاحب نا کہ او دا وڑو ٹورنامنٹ اور ننا نوشکی نا عوام کہ کرفے، ولدا ننے بھاز خوشی مسک اور نن امید تخنہ انشاءاللہ ڈپٹی کمشنر صاحب آن اور ایم پی اے صاحب آن ہندا وڑو ٹورنامنٹ اسے نا آل بلوچستان اسے نا اعلان ءِ کے اور ننے خوشی مریک اور ننا نوشکے نا مخلوق اسپورٹس تون محبت کننگ کن ہمیشہ دن انگا ٹورنامنٹ آتے کامیاب کیرہ۔ ای شکریہ ادا کیوہ پورا نوشکے نا عوام نا۔ مروچی انچو کہ ہمے ٹورنامنٹ ءِ اختتامی پروگرام اتت، اشی تا نوشکی تا فرسٹ ٹائم ایوڑین فٹسال ٹورنامنٹ بو۔ ایش ڈپٹی کمشنر نوشکی جناب عبدالرزاق ساسولی صاحب ءِ محنت آنا فرسٹ ٹائم نوشکی تا ٹورنامنٹ انعقاد بو۔ اشی تا 93 ٹیم حصہ گپتنت، نوشکی ءِ مختلفیں ٹیم اتنت تو اوان تا خوش قسمتیں ٹیم فائنل آ اتنت، چونکہ شما مروچی دیست۔ اما ہمے کوشش ءِ کنن کہ نوشکی تا اسپورٹس میدان آباد کنن، اگہ اسپورٹس میدان آباد بین تو منشیات اڈہ وت وت ختم بین۔ ہمے نوشکی ءِ شہ غیور عوام، ایم پی اے نوشکی، ڈپٹی کمشنر نوشکی اور آدگہ مچ عہدیدار ہر چکہ ذمہ دار انت نوشکی ءِ، شاوان ہمے خواست انت کہ نوشکی اسپورٹس میدان آن خاطرہ وقتاً فوقتاً پہ جوان خاطرہ ٹورنامنٹ انعقاد اب کنن۔ اور ایوڑین ٹورنامنٹ نوشکی پورے بلوچستان ءِ تا اٹ بو اور بھاز مروچی ایشی فائدہ غان شما دیست کہ نوشکی مزن مخلوق ءِ دشے۔ نوشکی میں ہونے والے اس کھیل ثقافت اور کھیل کو فروغ دینے کے لیے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن اور ہمارے محترم ایم پی اے بابو رحیم صاحب نے جو اس ٹورنامنٹ کا آغاز کیا، یہ بالکل بے شک نوشکی میں مثبت تبدیلیوں کے لیے، مثبت تبدیلیوں کا باعث بنے گا اور نوشکی کے ماحول کو پرامن، پرفہم، پرعلم اور ایک خوبصورت ماحول کی طرف لے جایا جائے گا۔ نوشکی کے تمام آفیشلز، ہمارے کھیل کے آفیشلز یا ہمارے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کے آفیشلز نے جو کام کیا ہے، یہ بالکل بہتر ہے۔ نوشکی کے ماحول میں، نوشکی کے سیاسی، سماجی، علمی ماحول میں یہ ایک بہتر قدم ثابت ہوگا۔ ہم سب کے مشکور ہیں اور لوگوں کے مشکور ہیں جنہوں نے اس ٹورنامنٹ کو ایک اچھی طریقے سے کامیاب بنایا۔ ہمارے ریفری صاحبان کا بھی شکریہ، جنہوں نے جو اپنا وقت نکالتے ہیں اور جو آ کے مثبت سرگرمیوں کی حوصلہ افزائی کرتے ہیں۔ ہم مشکور ہیں ہمارے میڈیا کے جو اپنے مثبت اور پازیٹیوٹی کو پریویل کرنے کے لیے آتے ہیں، کور کرتے ہیں اور لوگوں میں ایک اچھا اور بہترین پیغام لے کر جاتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولیکو نوشکی سطح نا ہرا فٹسال ٹورنامنٹ منعقد مس، یقیناً ہرا وڑ it tournament ءِ کامیاب مروئی ئس، دا ہموخس بڑزا دا ٹورنامنٹ کامیاب مس۔ دا ایم پی اے نوشکی، ڈپٹی کمشنر نوشکی، اسپورٹس آفیسر نوشکی اور ڈی ایف اے نا سنگت آتا دے و نن نا محنت نا نتیجہ ءِ۔ ننے امید ءِ کہ آئندہ ہم ہر سال دا ٹورنامنٹ داڑے منعقد مرے۔ دا ننا مخلوق ءِ اخرو خوشی اس ملا، دا خوشی داتے ملسہ کائے اور دا امید ءِ ہم تخنہ کہ ٹورنامنٹ ہرا وڑ اٹ کامیاب مس، اگر بروکا سال آتیٹی دا آل بلوچستان یا فور ڈسٹرکٹ دا وڑ اٹ مرے تو ننا مخلوق اور دا علاقہ ٹی اسپورٹس نا ہرا کہ ننا ٹیلنٹ آکو او بتر مونی برسہ کارہ۔ تو ننے امید ءِ دا کل خواجہ غاتیان کہ بروکا سال ہم دا ٹورنامنٹ ءِ ہندا وڑ خوبصورتی اٹ منعقد کیر۔ دا وخت آ نن تو سلوک ءِ بلوچ فٹبال کلب نوشکی نا کیپٹن، ہرا کہ پاکستان پریمیئر لیگ اے ڈویژن نا اسہ ٹیم اسے۔ کیپٹن سلوک ءِ، یقیناً داکان بھاز بڑز بڑزو گراؤنڈ او خنانے، پورا ملک اٹی اسہ اونا پن اسے۔ تو اسہ پسماندہ ءُ علاقہ اس نوشکی ٹی the ground اور ہرا وڑ اٹ کہ ٹورنامنٹ مس، کیپٹن پورا ٹورنامنٹ موجود مسنے۔ خواجہ آن ہرفنہ کہ دا ٹورنامنٹ نا حوالہ اٹ نم انت پارے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بھاز منت وار سلیم جان۔ کل آن مست the ground تو بھاز وختی مروئی اسکہ، بہرحال دا شکر کہ مسک۔ الحمدللہ ایم پی اے نوشکی بابو میر محمد رحیم مینگل صاحب نا بھاز بھاز شکریہ ءِ ادا کینہ۔ ڈی سی نوشکی نا اسپورٹس آفیسر صادق مینگل صاحب نا بھاز بھاز شکریہ ءِ ادا کینہ کہ اور ننے انشاءاللہ امید ءِ داٹی ٹیلنٹ ہم ننا مون ءِ بھاز پاش مریکک۔ اچھا کیپٹن، بروک آ وخت اٹ نم انت پاننگ خوارے کہ دا نوشکی سطح غا مرے، فور ڈسٹرکٹ، آل بلوچستان، نم انت پاننگ خوارے؟ سلیم جان، اگر ہندن لگنگ ءِ، ای تو پاوہ داڑے ٹورنامنٹ مسک، دا تو ای پاوہ نوشکی سطح آن، بلکن پیشن فور ڈسٹرکٹ، اگہ فور ڈسٹرکٹ متو تو آل بلوچستان چٹ ضروری۔ انسے کہ شائقین ءِ، عوام نی تینٹ خنسہ اسک، ماشاءاللہ بھاز شوق اٹی بننگ ءِ اور بھاز شوق اٹی ہننگ ءِ دا ٹورنامنٹ ءِ۔ شکریہ۔ ٹورنامنٹ کنا جند 21 سال، 25 سال آن فٹبال کرسا اٹ، دنو ٹورنامنٹ، دنو بیسٹ ٹورنامنٹ اور بیسٹ و فیورٹ دنو گراؤنڈ اینو اسکان ای خنتنٹ، اور دنو تماشائی اور دنو کہ ارے ڈیلنگ کہ ارے ای دنو سسٹم کہ ارے خنتنٹ، اور ہندا توقع انشاءاللہ کیوہ مونی انشاءاللہ کنے و کنا ٹیم آن انشاءاللہ ہندن کہ ارے سیمی فائنل اسکان بسونو، مونی ہم انشاءاللہ محنت کینہ انشاءاللہ، اور کنا توقع ہندادے انشاءاللہ ہندا ڈسٹرکٹ فٹبال ایسوسی ایشن آن کہ ارے نوشکی آن کہ عہدیدار آتان کہ مونی ہم ہندا وڑ فور ڈسٹرکٹ ہم مرے اور ہندا سسٹم اٹی آل بلوچستان ہم مرے اور دا ہرا کہ نوشکی نا کہ ارے غیور انگا عوام کہ ارے دافتے کہ ارے ٹوٹل اسپورٹس نا حوالہ ٹی ننے اسپورٹس ترسا ننے اور نن کہ ارے نن بھاز کہ ارے مشکور۔ دا وخت آ نن تون اوار ءِ شہید نیاز جان و قدوس جان کلب غریب آباد نا سینئر کھلاڑیس اور ڈی ایف اے چاغی اور بلوچ کلب نوشکی نا سابقہ پلیئر، ہرا کہ 29 سال آن شہید نیاز جان کلب ٹی گوازی کننگ اٹی تا داسکان تینا کلب تون منہ وخت گوازی تن مر ئس، لیکن دا ٹورنامنٹ اٹی ہرا وخت کہ او گراؤنڈ آ بس تو تمام تماشائیک اونا بش مسر، تینا چھاپ آتے اٹ استقبال ءِ کریر۔ کپٹن کل آن مست دا ہرفنہ کہ نم واپس گراؤنڈ آ بسرے، دانا وجہ انت ءِ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ای اسہ وار شکر از نما گزار اٹ کہ تمام عوام نا کہ ننا حوصلہ افزائی کرے۔ 30 سال آن پد نن دا فٹسال اٹی بسنک، نن تینا ڈسٹرکٹ نا شکر گزار ان کہ دا فٹسال ءِ کامیاب کرے۔ ننا عوام شوقی عوام اسے، شعور و عوام اسے، رش کش نا حساب ٹی، عزت نا حساب مچ ننا دا عوام آن ای بھاز خوش اٹ۔ ہندا نا شوق ٹی ننے واپس 30 سال آن پد شوق ہرفینے۔ نن تینے واپس میدان ءِ دڑفینن، انشاءاللہ میدان ءِ خننگنہ۔ گوازی مستقبل کہ ہم ننا نسل سپورٹس ٹی برے، نشہ و اور ایلو گڑاتان بچے، شوق تمے تا ہندا سپورٹس، ہندا فٹسال، ہندا فورتھ ڈسٹرکٹ۔ ای علی احمد بادینی، صدر ڈی ایف اے، و نوشکے نا ننا دا سنگت آک دا ایونٹ کرین۔ نوشکے ٹی اولیکو ایونٹ ءِ فٹسال نا۔ انشاءاللہ زندگی اس مسک، نن سالانہ دنو ایونٹ دا اسٹ سے، انشاءاللہ اوڑان زیادہ ہم کوشش کینہ کہ مرے، بیگہ تون ہم مرے، دے آن ننکان ہرا ٹائم ننا کوشش آک اریر سنگت آتا۔ اور ارٹمیکو دادے ڈی سی صاحب نا و ننا ایم پی اے بابو جان دنکہ فٹبال ٹی تعارف نا محتاج اف، فٹبال نا سرپرست اعلیٰ ہر وخت ہرا گراؤنڈ مسنے، چنکا مسنے، بھلا مسنے، نوشکے کہ او فٹبال کہ بھاز قربانی تسنے اور ننا سنگت آتے کل آتے فٹبال نا چلیفنگ نا طریقہ کار ءِ کل ءِ وجہ مریک۔ ٹورنامنٹ اس علاقائی نا اولی وار ننا علاقہ ٹی دا ٹورنامنٹ مسنے۔ The D C صاحب نا دا بھاز نن منت وار ان کہ دا ننا علاقہ کہ مخلوق ءِ مشغول کرے۔ انت پاننگ خوارے کہ نوشکی سطح مرے یا آل بلوچستان فور ڈسٹرکٹ؟ یارا، ہرا ٹورنامنٹ کہ اخس کہ مون ءِ جوان مریک تو بھلن مریک، ہنداخہ زیبا مریک۔ نن تو پانہ فور ڈسٹرکٹ مریک، فور ڈسٹرکٹ آل بلوچستان مریک، آل بلوچستان متو تو ننا علاقائی سسٹم آک بھاز زبردست وڑ اٹ چلینگسہ۔ شکریہ رازق جان۔ کل آن مست نن زبیر راز ایلم نا شکریہ ادا کینہ کہ دا حوصلہ افزائی نا خاطر بسونے، اینو دا کرینے۔ دا ٹورنامنٹ ننا علاقہ کہ بھاز بھلو اعزاز اس تخکک۔ 90 ٹیم مسنو، کل میچ آتے خدا رحم کلائفن الحمدللہ۔ کل آک صحیح معنی صحیح سلامت مسنے اور جنگ و جھگڑہ داٹی متنے اور میچ آک صحیح پوزیشن آ ہنانو، اینو سیمی فائنل آک ہڑتوم آ ٹیم اور ڈی سی نن اسہ خواست کینہ کہ ننا گراؤنڈ او پوزیشن آ افک کہ دانا ہرا فوم ءِ، ہرا ربڑ ءِ، اونا گزارش ہندادے کہ ہندا تا برابر کے اور ننا دا پلیئر آتے انجری نا بھاز۔ السلام علیکم۔ شروع اللہ کے نام سے جو نہایت رحم کرنے والا اور مہربان۔ میں شکریہ ادا کرتا ہوں ڈی ایف اے نوشکی کا، ڈی سی کمشنر نوشکی کا اور ایم پی اے صاحب کا، جنہوں نے ہمارے لیے ماہ رمضان میں بابرکت مہینے میں اتنا پیارا ایونٹ کا اہتمام کیا، جس سے ہمارا ماشاءاللہ کراؤڈ کا شوق بھی بڑھا، ہمارا بھی شوق بڑھا اور ہم بہت خوش ہوئے کہ ہر سال انشاءاللہ ایسے ایونٹ دیکھنے کو ملیں گے اور ہمیں ملے گا اس طرح کا پروگرام۔